بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ میں کہ کر ݙیوں، کیونکہ کافی بھائی سارے انتظار وچ ہوندن۔ تاں سب توں پہلے اڄ تہاکوں ݙساؤں کہ مارکیٹ دے وچ اس ٹائم مال دی جیڑھی پوزیشن ہے پئی، کوئی تھوڑی بہت شارٹیج چلدی پئی ہے، مال مارکیٹ دے وچ مکمل طور تے کوئی نہیں، کیونکہ مختلف شہراں دے وچ اڄ دے مختلف ریٹ چلدے پئے ہن۔ ہک تاں سولر دی وی ڈیمانڈ کافی کم تھی ڳئی پہلے نالوں، کیونکہ ہک تاں سردیاں شدید ہن پیاں، تاں باقی موسم وی صحیح کوئی نہیں، تاں ایں وجہ دے تے تھوڑی ڈیمانڈ وی کم ہے تے مال دی وی فی الحال شارٹیج چلدی پئی ہے۔ تاں اڄ وی ساݙی پوزیشن جیڑھی لیہ دی رہ ڳئی، لیہ دے وچ کافی مال شارٹ ہن پئے۔ تاں اے فی الحال ایں ٹائم we اڄ اساں مختلف شہراں دے وچ پوزیشن جیڑھا نا گھدی سے، تاں مختلف شہراں دے وچ مختلف ریٹ ملین ساکوں۔ تاں ایں وجہ دے تے کافی سارے بھائی کمنٹ دے وچ وی لکھدے پئن کہ کہیں جگہ دے تے کوئی ݙسیندے پئن ریٹ کم ہے تے کوئی ݙسیندے پئن ریٹ زیادہ ہے پیا۔ تاں ایندے حوالے نال کیونکہ مال دی شارٹیج چلدی پئی ہے، مختلف جیڑھا نا اپݨے اپݨے ریٹ فی الحال تھئے کھڑن، جیڑھی پوزیشن اس ٹائم چلدی پئی ہے۔ تاں انشاءاللہ مال جلدی مارکیٹ دے وچ وی آویسن، توقعات ہے پئی۔ تاں انشاءاللہ ریٹ we امید ہے کہ کوئی جیڑھے چانس ہن پئے تھوڑے ٻہوں کم تھیوݨ دے، فی الحال اپ تھیوݨ دے کوئی نہیں۔ تاں اچھا، سب توں پہلے اڄ دے جیڑھی صورتحال رہ ڳئی ساݙی لیہ the market دی، او تہاکوں ݙساؤں چا، لونجی ہائیمو 6، او 50 روپے پر واٹ، 580 والا مال۔ تاں ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ، اوندی جیڑھی پوزیشن اس ٹائم مارکیٹ دی پئی مال، او ساݙے لیہ دے وچ کوئی نہیں اس ٹائم۔ تاں آ ویسی، توقعات ہے کہ ایویں سمجھ 2 ݙینہاں تئیں مال پہنچ ویسی۔ تقریباً اوندا جیڑھا ریٹ ݙسیندے پئن 51.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ the مال، 550، 55۔ اوندی وی اس ٹائم مارکیٹ دے اندر او وی 48 روپے پر واٹ ہے۔ اور اس توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ۔ جنکو این ٹائپ دی جیڑھی پوزیشن ہے پئی اڄ دی جیڑھی اوندی رہ ڳئی ساݙے لیہ دے وچ، او وی مال وی تھوڑا تقریباً شارٹ تھیوݨ والے۔ تاں او وی اڄ 52، 52.5 روپے سیل تھیندا رہ ڳئے۔ باقی ہے جنکو پی ٹائپ the مال، او وی تقریباً ساݙے لیہ دے وچ آوݨ والے، لیکن اوندا جیڑھا اس ٹائم ریٹ ہے پیا، او ہے 48.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا سولر دی وی اس ٹائم پوزیشن جیڑھی ݙسیندے پئن مارکیٹ دے اندر، تاں او وی 51 روپے پر what N type, اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے، او ہے 47.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے۔ جے اے دی وی position us time N type the جیڑھا مال ہے پیا، او ہے 51 روپے پر واٹ، اور اوندا پی ٹائپ the جیڑھا مال ہے، او ہے 47 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو۔ سوگو دی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او وی 49 روپے پر واٹ، 540 والا مال جیڑھا۔ تے سوگو دے ہر پینل دے نال وارنٹی کارڈ وی نال ہوندے۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس۔ انوریکس دا وی ہر پینل دے نال وارنٹی کارڈ ہوندے۔ تاں اوندا جیڑھا اس ٹائم ریٹ ہے پیا، او ہے 51 روپے پر واٹ، 550 والا مال۔ تاں او وی پرنٹ والا، جیندے شیشے دے اندر پرنٹ ہے پیا۔ تاں باقی ایندے توں علاوہ وی مختلف کمپنیاں ہن پیاں اے گریڈ دیاں، کیونکہ انہاں دے ریٹ we انہاں توں کم والیاں وی ہن، کچھ ایندے توں اپ ریٹ والیاں وی ہن، مختلف چلدیاں پن۔ اساں او ریٹ کوشش کریندے جیندا سب توں زیادہ چلݨ والے ریٹ کمپنیاں ہن پیاں۔ تاں ایں وجہ توں تے باقی جیڑھے دوست کوں ہوسن رابطہ کریسن، انشاءاللہ موقع the rate ݙیسوں۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔